السلام عليڪم، شاهه جي رسالي ۾ خوش آمديد. وڊيو کي آخر تڪ ڏسندا، چينل کي سبسڪرائب ڪندا، مهرباني. تانگهيم تاڻي ٻڌ پنهنجو ترهو، اونهي ۾ آڻي ڪونه ڏيندو ڪو ٻيو. ڏوري لهه ڏاتار جم وهين ويسرو، ڏوري لهه ڏاتار جم وهين ويسرو، هڪيو هوئج هوشيار کيوڻ کويندي اوڇتي. کيوڻ کوايو آء ننڊ اڀاڳ کي، جني نه پوء ڀانئيو ڪري توائي تن کي. سامونڊي ٿو سڀين ساڄو جهل سکاڻ، لڳي واء وڏاندرو، منجهائي مهراڻ، جهني ڀانئيو پاڻ، ڪري توائي تن کي. نه ڪو سڪ نکٽين، نه وساند نئين، جيڪا اچئي سامهين، ڀانئين سا سئين، موڙي ڪوهه مئين، جيئن سڄيون راتيون سمهي. اوکي راهه الله جي اوکي اهکي ڀت. هو جي ڏيهائي ڏيهه جا تن پڻ موڙهي مت. آڇاڙن اڀت گهرج گهٽائي نينهن سين. تن ۾ طراز توهه جي گهڻو لهه گهوري. ادب ۽ اخلاص جا سڙهه ٻڌج سوري، وکر وينتين جو تنهن ۾ پائج توري، نه عادتون اوري تنهنجو توائين نه ٿئي. سمنڊ جي سيوين، سمنڊ جي سوين، تنهين ماڻڪ ميڙيا، ڇلر جي چوين، تنهن سانکوٺي ۽ ستيون.